اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، میں ہاں تساں نا میزبان نعمان شوکت، جڑا ایک نویں ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے میں امید کرنا ہاں کہ ماڑے تکنے آلے سارے بھیناں بھرا تساں ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکنے پے ہو جڑی ویڈیو اے روڈ نی، اے روڈ اج تو کچھ دن پہلے شروع ہوئی سی، جس نی ایک ویڈیو میں تساں نے نال شیئر کیتی سی۔ اساں اس روڈ کی ناں دئی سکنے آں ڈاکٹر واجد صاحب نا، جڑے کہ نمبردار خالد صاحب نے بھائی ہے۔ تے اے او روڈ ہے، اس نی ایک ویڈیو پہلے میں تساں اگے شیئر کیتی سی۔ تے باقی اے آ کہ ماشاءاللہ بہت زبردست روڈ ہے۔ تے باقی اگر لمبائی نے حوالے نال تکیا جائے تے میں سمجھنا آں کہ ساڑے چھترو چ جتنیاں وی لنک روڈاں بنتیاں، انہاں ساریاں تو زیادہ اس نی لمبائی ہے۔ تے باقی اے آ کہ ماشاءاللہ بہت زبردست روڈ بنتی تے کافی لمبی ہے۔ تے اے اساں شکریہ ادا کرنے آں جناب اظہر صادق صاحب نا، جڑے کہ وزیر تعمیرات عامہ ہے، تے او اپنی ڈیوٹی بڑے احسن طریقے نال سر انجام دینے پے۔ تساں تکیا ہوسی کہ بڑے کم وقت اچ انہاں روڈاں نا اے کم شروع کری کیندا۔ او اپنے کماں وچ رواں دواں اے، جڑے انہاں وعدے کیتے، او الحمدللہ آہستہ آہستہ یکے بعد دیگرے وفا کرنے پے۔ تے آغاز تقریباً انہاں کری کیندا، بس اپنی او وزارت ملنے تو بعد جلدی انہاں کماں نا آغاز شروع کری کیندا۔ جس طریقے نال تساں بخوبی واقف ہو کہ چھترو چ وی کافی لنک روڈاں بنتیاں۔ تے اسے طریقے نال باقی جڑیاں یونین کونسلاں ہن، انہاں چ وی اے روڈاں وغیرہ نا کم شروع ہے۔ اس تو علاوہ ایک اور، جڑا اساں آکھی سکنے آں، انہاں نا بڑا احسن قدم ہے، جڑا کہ او لیڈی ڈاکٹر نا انتظام انہاں کیتا سی، او وی اساں آکھی سکنے آں۔ اس تو علاوہ ماشاءاللہ بہت اچھے کم کرائی رہے۔ تے اے روڈ جڑی ہے، اے محلہ راجگان اچ ہے، پر تساں گھر تکی سکنے ہو۔ تے اے لنک روڈاں نال مزید ہور لائی سکنے آں، تے اپنے گھراں تک روڈ وی کھڑی سکنے آں۔ تے جتھاں تک میں سمجھنا ہے، بڑا فائدہ ہوئی گیا اس روڈ نا۔ تے روڈ بائی وی کافی، اونچائی وی ٹھیک ہے روڈ نی، تساں تکیا ہوسی 7-8 انچ ہے آ، اس تو اپر نہ ہوئے تے کم نہیں۔ تے باقی اے تکو نا جی روڈ نال نظارے دریا نے وی۔ تے آخنے نا مطلب اے آ کہ جناب ہوراں جنگل اچ منگل کرائی چھوڑے کہ اے جنگل ہونا سی۔ پھر اتھے نمبردار خالد صاحب جگہ گھندی ہے، ڈاکٹر واجد صاحب، انہاں نے اساں آخی سکنے آں، انہاں اتھے جگہ گھندی۔ تے پھر اتھے انہاں اے جڑا تے راہ بنوایا سی، کچا راہ پہلے بنوایا نے، ٹھیک ہے، جس کی اساں آخی سکنے آں کہ پہلے لی بنتی، ٹھیک ہے، لی بننے تو بعد پھر جس طریقے نال جناب اظہر صادق صاحب جس طریقے نال وعدے کیتے سے، او اپنا وعدے وفا کیتے۔ تے باقی اے ماشاءاللہ روڈ بڑی زبردست بنتی وی۔ تے انہاں روڈاں وچ پہلے گل اساں انہاں نا شکریہ ادا کرنے آں جناب اظہر صادق صاحب نا، تے اس تو بعد اے آ کہ چھترو وچ اساں شکریہ ادا کرنے آں چیئرمین علی اکبر صاحب نا کہ جنہاں نیاں کوششاں کاوشاں نال اے سارے کم ہوئی رہے۔ تے او بڑی ڈیوٹی وی سر انجام دینے۔ تساں پہلے وی ویڈیو تکیا ہوسی، ہر ایک ویڈیو وچ ماشاءاللہ او تساں انہاں کی تکنے ہو کہ او کم اپنے ہونیاں وا کرانے، ٹھیک ہے، سرے پر کھلی کرانے، کمی بیشی وے تے اس کی دور کرانے۔ تے ماشاءاللہ بڑی زبردست ڈیوٹی جڑی ہے، جناب چیئرمین علی اکبر صاحب دینے پے، ٹھیک ہے، انہاں نال اساں ٹھیکیدار الیاس صاحب ہے، ٹھیک ہے، انہاں کی وی تساں ہر ویڈیو وچ تکیا ہوسی کہ ہر ویڈیو وچ او وی نال نال ہونے، ٹھیک ہے، رواں دواں ہونے، او وی نال کم کرنے وی ہے، تکنے سننے، بڑے احسن طریقے نال کم کرایا نے۔ جیہڑیاں لنک روڈاں بنتیاں، تے مزید انشاءاللہ باقی جیہڑیاں روڈاں ہن او وی بنسن۔ تے وقت نا انتظار آ، تے انشاءاللہ بہتر ہوسی۔ جتھے تک سارے سننے سمجھنے چ اچھنا کہ ہر ایک بندے نا انہاں دسیا کہ کم اساں انشاءاللہ کرساں، جتھے تک ہوئی سکیا۔ اساں جیہڑے جیہڑے وعدے کیتے، او وعدے وفا کرساں تے ضرور کرساں۔ تے باقی اے تکو جناب، اے دریا نے نظارے روڈ نال۔ تے تساں تکیا ہوسی روڈ کافی لمبی ہے، اس نی لمبائی کافی تگڑی ہے۔ بس ہے تھوڑا مسئلہ ہے کہ اجے کوئی ٹائے شائے انہاں نا ہوسی کہ سلائیڈنگ وغیرہ، بارش نال جلے کوئی سلائیڈنگ ہوسی تے کوئی بٹے شٹے رڑی تے اس نا تساں کچھ تکی وی سکنے ہو، کچھ پے وے وی ہے۔ لیکن اس نا چلو کچھ انہاں استعمال کیتا روڈ بنانے آواں، نال پھٹے لانے واسطے۔ تے باقی اے آ کہ جدوں بارش وغیرہ ہوسی تے تھوڑا جہا مسئلہ ہویا کرسی اس حوالے نال کہ سلائیڈنگ وغیرہ ہوسی۔ انشاءاللہ جلدی اے سلائیڈنگ ہونی وی ختم ہوئی جاسی۔ تے باقی تساں کمنٹ سیکشن وچ اپنی رائے نا اظہار ضرور کرسو کہ تساں کی روڈاں کیجیاں لگیاں۔ تے باقی اے آ کہ اس طریقے نال ہی میں تساں نال ویڈیو شیئر کرساں وقتاً فوقتاً۔ تے اے روڈ نال جیہڑا اگے پار تساں محلہ تکنے ہو، اے تساں بخوبی واقف ہو کہ اے ترخانہ نا محلہ آ، جس کی اج کل اس نا نواں ناں آئی گیا، نئی آبادی نے ناں نال مشہور ہے۔ تے اے پار جیہڑا محلہ ہے، نئی آبادی ہے۔ تے باقی انشاءاللہ اساں ملساں ایک نویں ویڈیو نال۔ ہن میکی دیو تساں اجازت۔ اللہ حافظ۔